أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. دەرسىمىزنى خەيردىن، يەنە توختاپ قالغان داۋاملاشتۇرىمىز ئىنشائاللا. أقسام القياس دەيدۇ. قىياسنىڭ تۈرلىرى. قىياس ئىككىگە بۆلۈنگەن بولغان بولۇپ، قىياس نېمە؟ ئىقتىرانىي ۋە قىياس ئىستىسنائىي دەپ. ئىككىگە بۆلۈنىدۇ شۇ. ئەقسام دەيدۇ شۇ. ينقسم القياس إلى قسمين، استثنائي وسيأتي بيانه، واقتراني وهو ما سنوضحه. تەقسىم تاپىدۇ قىياس ئىككى قىسىمغا. ئىستىسنائىي بولىدۇ. وسوف يأتي بيانه غا بولسا ناھايىتى ياخشى بولاتتى. سوف. پات يېقىندا كېلىدۇ ئۇنىڭ بايانى. يەنى مانىڭ بايانىدىن كېيىن كېلىدۇ-دە. واقتراني وهو ما سنوضحه. ۋە ئىقتىرانىيغا بۆلۈنىدۇ. ئىقتىرانىينى ھازىر مۇشۇ يېقىندا، مۇشۇ مىنۇتتا ئالدىمىزدا بايان قىلىمىز ئۇنى دەيدۇ. سىن بىلەن سەۋپنىڭ پەرقى شۇ. سىن يېقىندا، سەۋپمۇ ئۇمۇ يېقىندا، ئەمما سەۋپنىڭ يېقىنلىقى سىننىڭ يېقىنلىقىغا قارىغاندا بىراز ئۇزاق. شۇڭا وهو ما، نېمە، وسوف يأتي بيانه دېگەن بولسا تېخىمۇ ياخشى بولغان بولاتتى. تامام. ئىقتىرانىي، ئىقتىرانىي، ئۇنى بىز ھازىر يېقىندا بايان قىلماقچىمىز. تعريف القياس الاقتراني. قىياس ئىقتىرانىينىڭ تونۇشتۇرۇشى. هو القياس الذي ذكرت فيه النتيجة بمادتها دون هيئتها الترتيبية، مثل العالم حادث وكل حادث جائز الوجود، العالم جائز الوجود، فالنتيجة موجودة في القياس بمادتها دون هيئتها الاجتماعية، فهي مفرقة في القياس. قىياس ئىقتىرانىينىڭ تونۇشتۇرۇشى. ئۇ قىياس ئىقتىرانىي دېگەن نېمە دېسە، ئۇ بىر قىياس بولغان بولۇپ، ئۇ قىياستاچۇ نەتىجە قانداق؟ ئۇ زىكىر قىلىنغان، ئۇنىڭ ماددىسى زىكىر قىلىنغان. ئەمما تەرتىپ، تۈزۈم، شەكلىچۇ، كۆرۈنۈش ھەيئىتى ئۇ ئۇنىڭدا بايان قىلىنمىغان. ئۇ شەكىل بايان قىلىنمىغان. نەتىجە بار، ئەمما چېچى قالدى. ئۇنىڭكى تەرتىپ ھەيئەتسىز. مەسىلەن، العالم حادث وكل حادث جائز الوجود دېگەن ئوخشاش. دۇنيا پەيدا بولغان، ھەر قانداق پەيدا بولغان نەرسىنىڭ ئۆزى ۋۇجۇدى جائىز. يەنى ئۇنىڭ مەۋجۇت بولۇشى مۇمكىن دېمەكچىدە. ۋۇجۇد بولۇش مۇمكىن دېگەنلىكنىڭ ئۆزى، ۋۇجۇد بولۇشى، ئۇنىڭكى بولۇشنىڭكى مۇمكىن بولۇش كۈچىمۇ، بولۇشتىمۇ زۆرۈرەت يوق ۋە ئۇنىڭ بولماسلىقىدىمۇ زۆرۈرەت يوق دېمەكچى. ئۇ يارىتىلىپ قېلىشى چوقۇم، يارىتىلىپ قېلىش لازىم بولۇپ قېلىپ يارىتىلغان بولغاي، ئانداق ئەمەس. يارىتىلماي قېلىپ قالسىمۇ، ئۇنىڭ يارىتىلماسلىقى چوقۇم زۆرۈر بولۇپ قېلىپ، ئۇنىڭ يارىتىلماسلىقى، يوق بولۇشى زۆرۈر بولۇپ قېلىپ، يارىتىلمىغان بولۇپ قېلىش، بولۇپ قالغاي، ئانداق ئەمەس. ئىككى تەرەپتىكى زۆرۈرەت نەپى قىلىنىپ كەتكەن بولسا، ئۇ جائىز ياكى مۇمكىن بولماقچى دەيدۇ. دېمەك، ئالەم پەيدا بولغۇچىدۇر. ھەر قانداق يېڭىدىن پەيدا بولغان نەرسە، ئۇنىڭ ۋۇجۇدى جائىز. دېمەك، دۇنيانىڭ ۋۇجۇدىچۇ جائىز دەيدۇ. بولسىمۇ بولىدىغان، بولمىسىمۇ بولمايدىغان. نەتىجە بۇ قىياستا بار بولمىسا. العالم حادث وكل حادث جائز الوجود دېگەندە، العالم جائز الوجود دېدۇق، نەتىجە بار قىياستا. ئۆز ماددىلىرى بىلەن، باشقا سىرتتىن كىرىپ قالمىدى بولمىسا. ئەمما بۇ مۇقەددىماتتىكىچۇ، بۇ قىياستىكى ھېلىقى نېمە قىلغان، توپلاشقان ھەيئەت شەكلىدە ئەمەس. ئۇنىڭكى مەۋزۇ سۇغرادا، نېمىسى، مەھمۇل كۇبرادا بولغان بولسىمۇ، چېچىقلىق بولغان بولسىمۇ، ئەمما ئۇ قىياستىچۇ مەۋجۇت. بىلقۇۋۋە مەۋجۇت، گەرچە بىلپىئەل بولمىسىمۇ. رأى صاحب السلم في القياس الاقتراني. يرى صاحب السلم أن القياس الاقتراني خاص بالحمليات، ولعله رأى ذلك لعدم جدوى القياس الاقتراني الشرطي في رأيه. ويرى الجمهور أن الاقتراني لا يختص بالحمليات، وهناك قياس اقتراني شرطي، وسنسير في البيان على رأي صاحب السلم. ساھىب سۇللەم ئويلايدۇكى، ھەقىقەتەن قىياس ئىقتىرانىي دېگەنچە ھەملىگىلا خاس دەپ مۇشۇنداق ئويلايدۇ دەيدۇ. ئۈمىدكى، ئۇ ئادەم بۇنى ئويلىشى مۇمكىن. نېمە ئۈچۈن دېگەندە، قىياس، نېمىنىڭكى، ئىقتىرانىي شەرتىينىڭكى ئۇ ئادەمنىڭ پىكرىدە ئۇنىڭ پايدىسى بولمىغانلىقى ئۈچۈن ئاشۇنداق دەپ قالغان بولۇشى مۇمكىن دەيدۇ. جۇمھۇرلار، مەنتىقىي جۇمھۇرلار ئويلايدۇكى، ئىقتىرانىي دېگەن بۇ ھەملىياتقىلا خاس بولمايدۇ. بۇ يەردىچۇ قىياس ئىقتىرانىي شەرتىي دەپمۇ گەپ بار. ھەملىيەگىلا چەكلەپ خاسلاشتۇرۇش بولمايدۇ دەيدۇ. بىز بۇنى بايان قىلىشتا ساھىب سۇللەمنىڭ رەيىگە بىنائەن ماڭىمىز، داۋاملىشىمىز دەيدۇ. خوش. تركيب القياس الاقتراني. قىياس ئىقتىرانىينىڭ بىرىكىشى، قۇراشتۇرۇلۇشى. قال صاحب السلم: فإن ترد تركيبه فركبا مقدماته على ما وجبا، ورتب المقدمات وانظرا صحيحها من فاسد مختبرا، فإن لازم المقدمات بحسب المقدمات آتي، وما من المقدمات صغرى فيجب اندراجها في الكبرى، وذات حد أصغر صغراهما، وذات حد أكبر كبراهما، وأصغر فذاك ذو اندراج، ووسط يلغى لدى الإنتاج. خوش. ئەمدى ساھىب سۇللەم دەيدۇ، بۇ قىياس ئىقتىرانىينى بىرىكتۈرۈشنى مەقسەت قىلغان بولساڭ، ئۇنىڭكى بىرىكتۈرگىن، ئۇنىڭ مۇقەددىماتلىرىنىچۇ مۇشۇ ۋاجىپ بولغان سۈرەت ئۈستىدە، مۇشۇنىڭ قائىدە فورمۇلالىرىغا رىئايە قىلغان، مۇشۇ شەكىلدە ئۇنىڭغا مۇشۇنداق، ئۇنىڭ مۇقەددىماتلىرىنى بىرىكتۈرگىن، ئۆزۈڭ خالىغانچە ئەمەس، بىرىكتۈرگىن. ئۇ قىياس ئىقتىرانىينىڭ مۇقەددىماتلىرىنى ۋاجىپ بولغان، ئۇنى تەركىب قىلىش ۋاجىپ بولغان سۈرەت ئۈستىدە بىرىكتۈرگىن. ئانا مۇشۇ قائىدىلەرگە بويسۇندۇرۇپ تۇرۇپ، دەيدۇ. ۋە مۇقەددىماتلارنى تەرتىپ بەرگىن. سۇغرا باشتا، كۇبرا ئاياقتا، ھەددىل ئەۋسەت ئوتتۇرىدا دېگەندەك مۇقەددىماتلارنى تەرتىپ بەرگىن. بۇنىڭكى ساغلاملىرىنىچۇ ئۇنىڭ قاراپ چىققىن. ئۇنىڭكى ناچار بۇزۇقلىرىدىن ئۇنىڭ ساق-ساغلاملىرىنى ئۇنىڭ قاراپ چىققىن. ئۇنى بىر قاتار نېمىقاندا تەجرىبە قىلغان ھالدا، قايسى بۇ مۇقەددىمات، قايسى مۇقەددىمات سەھىھ، قايسى مۇقەددىمات پاسىد، بۇنى بىر قاتار تەجرىبىدىن ئۆتكۈزۈپ، بۇ تەرىپىگە بىر قاراپ چىققىن. چوقۇم مۇقەددىماتلارنىڭكى لازىم تۇتقۇسى. مۇقەددىماتنىڭ لازىم تۇتقۇسى نېمە؟ نەتىجە. چوقۇم مۇقەددىماتلارنىڭ لازىم تۇتقىنى مۇقەددىمات ھېسابى بىلەنلا بولغان بولسا، ئۇ كەلگۈچى. تەبىئىيكى زادى مۇقەددىماتلا بولغان بولسا، ئۆزى مۇقەددىماتنىڭكى تەبىئىتىگە بىنائەن، مۇقەددىمات ھېسابى بىلەن ئۇ مۇتلەق، ئۇ كەلگۈچى، ئۇ نەتىجە. مۇقەددىمات مۇقەددىماتلا بولسا، مۇقەددىمات سەلىم بولسا، ئۇ نەتائىج ئاتىن، نەتىجە كەلگۈچى ئۇ دەيدۇ. وما من المقدمات الصغرى، ۋە مۇقەددىماتتىندۇر سۇغرا بولغان نەرسە بار. ئىچكى مۇقەددىماتلاردىن سۇغرا بولغان نەرسە بار. ئۇنى ئەمدى، ھۆكۈمدىچۇ، ئۇ مۇقەددىمات سۇغرانى كۇبراغا كىرگۈزۈش ۋاجىپ. كۇبرانىڭ مەھمۇل بىلەن ئۇنىڭغا ھۆكۈم قىلىش ئارقىلىق ياكى ھەددىل ئەۋسەتنىڭ ۋاسىتىسى بىلەن ئۇ سۇغرانىچۇ كۇبرانىڭ قېتىغا كىرگۈزۈش ۋاجىپ. ئانىڭدىن كېيىن ھۆكۈم قىلغىلى بولىدۇ. كۇبرا بىلەن سۇغرانىڭكى، كۇبرانىڭ مەھمۇل بىلەن كۇبرانىڭكى سۇغرانىچۇ مەۋزۇسىغا ئانىڭدىن كېيىن ھۆكۈم قىلغىلى بولىدۇ. ۋاجىپ بولىدۇ ئۇ مۇقەددىمات سۇغرانى كىرگۈزۈش مۇقەددىماتۇل كۇبراغا. ھەددىل ئەسغەرنىڭ ئىگىسى ئۇ مۇقەددىمەتەيننىڭ سۇغراسىدۇر. يەنى ھەددىل ئەسغەر بولغان نەرسە ئەپراد جەھەتتە نىسبەتەن سەل كىچىكرەك بولغان ئىگىسى، بۇ ئىككى مۇقەددىمەتەيننىڭ سۇغراسىغا سۇغرا دەپ ئاتىلىدۇ. ھەددىل ئەكبەرنىڭ ئىگىسى، يەنى مۇقەددىمەتەين ئەپراد جەھەتتە ئەسغەرگە قارىغاندا سەل جىقراقكەن، كۆپرەككەن. بۇ ئەپراد كۆپرەك، چوڭراق بولغاننىڭ ئىگىسى ئىككى مۇقەددىمەتەيننىڭ كۇبراسى بولغان بولىدۇ. يەنى كۇبرا دېيىلىدۇ دېمەكچى. وأصغر فذلك ذو اندراج ووسط يلغى لدى الإنتاج. ۋە ئەسغەر، ئاشۇ ئەسغەر زۇندىراج. ئۇ يەنە ئاستىغا كىرىپ كەتكۈچى. نېمىنىڭ ئاستىغا كىرىپ كەتكۈچى؟ ئاي، ئەكبەرنىڭ ئاستىغا كىرىپ كېتىدۇ. ئانىڭدىن كېيىن ئەكبەر بىلەن ئەسغەرنىڭ ئۈستىگە ھۆكۈم قىلىنىدۇ. ئەگەر ئۇنى كىرەلمەي قېلىپ قالسا، ئەسغەر ئەكبەردىن ئەپراد جەھەتتە چوڭ بولۇپ قېلىپ قالسا، جىق بولۇپ قالسا، ئەسغەر دېگەن ھەم ئىسمىغا تەسىر ئېتىدۇ، ئەسغەر دېگىلى بولمايدۇ. سۇغرا دېيىلمەيدۇ. ئۇنىڭغا ھەم ھۆكۈممۇ قىلىپ بەرگىلى بولمايدۇ-دە ئۇنىڭغا. ئۇ نېمە بىلەن، كۇبرا بىلەن سۇغرا ھۆكۈم بەرگىلى بولمايدۇ، ئەگەر ئۇنىڭدىن ئەپراد جەھەتتە چوڭ بولۇپ قالسا. ھەددىل ئەۋسەت، ۋەسەتۇن دېگەن ھەددىل ئەۋسەت، ئۇنى ئىشتىن بوشىتىۋېتىلىدۇ. لەدەل ئىنتاجى. ئاشۇ نەتىجە بەرگەن ۋاقىتتا خالاس ئۇنىڭ دەۋرى تۈگەيدۇ، ئۇنىڭ رولى. مانا ماۋۇ نېمە؟ مۇقەددىمە نەتىجىنىڭكى ماۋۇ مەۋزۇسى ما مەھمۇل دەيمىز، ئۇ ئاپتوماتىك ھالدا، روتىنىي ھالدا ئۇنىڭكى ئىشتىن بوشايدۇ. ھەددىل ئەۋسەت، ئۇ ئىلغا قىلىپ كېتىدۇ دەيدۇ. نەتىجە بەرگەن چاغدا ھەددىل ئەۋسەتنىڭ ئىلغا قىلىندىكى ئۇنىڭ رولى قالمايدۇ دەيدۇ. إذا أردنا قياسا نثبت به أن العالم حادث سميت القضية التي إذا أردنا قياسا نثبت به أن العالم حادث سميت القضية التي طلب، سميت القضية التي طلب الاستدلال عليها، طلب الاستدلال عليها مطلوبا، وهي العالم حادث. ولكي تركب قياسا ينتج أن العالم حادث، فعلينا أن نأتي بشيء يندرج فيه موضوع المطلوب، مثل متغير. فنقول العالم متغير، ثم نحكم على متغير بمحمول الموضوع، فنقول وكل متغير حادث. وما دام موضوع المطلوب اندرج في متغير، فإن الحكم بالحدوث على متغير ينسحب على موضوع المطلوب، فينتج العالم حادث. قاچان بىز بىر قىياسنى مەقسەت قىلساق، ئىسپات قىلىمىز ئۇنىڭ بىلەن، ئۇ قىياس بىلەن چوقۇم ئالەم ھادىس دېگەننى ئىسپات قىلىش ئۈچۈن قىياسنى مەقسەت قىلساق، بۇنىڭغا قارىتا دەلىل تەلەپ قىلىنغان بۇ قىياسنىڭ ئۆزىنىڭ مەتلۇب دەپ ئاتىلىدۇ. ئاتىلىدۇ بىر قەزىيە، يەنى ئۇنىڭغا قارىتا ئىستىدلال تەلەپ قىلىنغان بۇ قەزىيەنىڭ ئۆزىنى مەتلۇب دەپ ئاتىلىدۇ. ئۇ مەتلۇب بولسا، ئالەم ھادىسۇن شۇ. بۇنداق بولۇش، تايىنكى بۇ بىرىكتۈرگەيسەن، ئۇ ۋاقىتتا تايىنكى بىرىكتۈرگەيسەن بىر قىياسنى. نەتىجە بەردى بىر قىياس، ھەقىقەتەن ئەل-ئالەم ھادىس دېگەننى نەتىجە بەرگەن قىياسنى تەركىب قىلغايسەن. بۇ ئۇنداق قىلىش ئۈچۈن بىزگە ۋاجىپ، قانداق قىلىشىمىز ۋاجىپ؟ بىر نەرسىنى كەلتۈرۈشىمىز ۋاجىپ دەيدۇ. كى، كىرىپ كېتىدۇ ئۇ نەرسىگە مەتلۇبنىڭ مەۋزۇيى كىرىپ كېتىدۇ. مەتلۇبنىڭ مەۋزۇيىكى، يەنى ئەل-ئالەمۇ ھادىسۇن دېسەك، مەتلۇب شۇ. ئۇنىڭ مەۋزۇيى ئاشۇ نېمىگە، ھادىسۇننىڭ ئاستىغا كىرىپ كېتىدۇ ھۆكۈمدە. مەسىلەن، مۇتەغەييىر دېگەنگە ئوخشاش. دەيمىز، ئەل-ئالەم مۇتەغەييىر دەيمىز. ئانىڭدىن كېيىن ھۆكۈم قىلىمىز. بۇ مۇتەغەييىرغا، ئەل-ئالەمۇ مۇتەغەييىرۇن دېگەنگە، ئانا ھۆكۈم قىلىمىز. مۇتەغەييىرغا نېمە بىلەن دېسە، مەۋزۇنىڭكى مەھمۇل بىلەن ھۆكۈم قىلىمىز. ئەل ئالەم مۇتەغەييىر دېسەك، ئانىڭدىن ھۆكۈم قىلىمىز مۇتەغەييىرغا مەۋدۇئۇل مەھمۇللارنى. دەيسەن ۋاقىتتا ۋە كۇللۇ مۇتەغەييىرىن ھادىسۇن دەيسەن. قاچانكى مەتلۇبنىڭ مەۋدۇئى مۇتەغەييىرنىڭ ئاستىغا كىرگەن بولسا، چوقۇم ھۇدۇس قىلغان ھۆكۈم مۇتەغەييىرنىڭ ھۇدۇس قىلغان ھۆكۈم، ئۇ چېكىنىپ چىقىدۇ مەتلۇبنىڭ مەۋزۇئىغا. شۇ ئاندا ئەل ئالەم ھادىسۇن نەتىجە بەرگەن بولىدۇ دەيدۇ. خوش. ويسمى موضوع المطلوب بالحد الأصغر. ئاتىلىدۇ. ويسمى موضوع المطلوب. ئاتىلىدۇ مەتلۇبنىڭ مەۋزۇئىنى ھەددىل ئەسغەر بىلەن ئاتىلىدۇ. چۈنكى لأنه غالبا أقل أفرادا من محمول المطلوب. چۈنكى مەتلۇبنىڭ مەۋزۇئى كۆپ ھالەتتە مەتلۇبنىڭ مەھمۇلىدىن ئاز. ۋە ئاتىلىدۇ بۇنى مەتلۇبنىڭ مەھمۇلىنىكى، ئەل ئالەمۇ ھادىسۇن دېگەن ھادىسۇننىڭ ئۆزىنى ھەددىل ئەكبەر بىلەن ئاتىلىدۇ. چۈنكى لأنه غالبا ما يكون أكثر أفرادا من الموضوع. چۈنكى كۆپىنچە ۋاقىتلاردا مەۋزۇنىڭ ئەپرادىدىن بۇنىڭ ئەپرادى سەل جىقراق. ويسمى المكرر حدا أوسطا. ئەمدى تەكرار قىلىنغان ئوتتۇرىدا قېلىپ بۇ ۋاسىتە رول ئوينىغان ئۈچۈن ھەد ئەۋسەت دەپ ئاتىلىدۇ. لأنه واسطة بين الأصغر والأكبر. چۈنكى بۇ كۆۋرۈكلۈك رول ئوينىدى ئەسغەر بىلەن، سۇغرا بىلەن كۇبرا ئارىلىقىدا. وهذا الحد يلغى عند استخراج النتيجة. بۇ ھەد، ھەددىل ئەۋسەت، يەنى بىكار قىلىنىپ كېتىدۇ. بۇ نەتىجە چىقارغان چاغدا خالاس بۇنىڭ ئىشى تۈگەيدۇ. ئۇنىڭ لأنه لا حاجة إليه. ئۇنىڭ ھېچقانداق ھاجەت قالمايدۇ دەيدۇ. وتسمى المقدمة المشتملة على الحد الأصغر وهو موضوع المطلوب صغرى. ۋە ئاتىلىدۇ ھەددىل ئەسغەرغا يوپۇشقان مۇقەددىمىنى. ئۇ نېمە، ئۇچۇ، وهو موضوع المطلوب، ئۇ ئەسلى مەتلۇبنىڭ مەۋزۇئىيىتى ئۇ. ئۇ مۇقەددىمىنى سۇغرا دەپ ئاتىلىدۇ دەيدۇ. والمقدمة المشتملة على الحد الأكبر وهو محمول المطلوب كبرى. ۋە ئاتىلىدۇ مۇقەددىمە نېمىنى، ھەددىل ئەكبەرگە يوپۇشقان مۇقەددىمىنىڭ ئۆزىنى، ئۇ ھەددىل ئەكبەر بولسا مەتلۇبنىڭ مەھمۇلىتى ئەنە ھادىسىدىن ئىبارەت. ئۇ كۇبرا دەپ ئاتىلىدۇ دەيدۇ. ئەمما يەنە ئېنىق گەپ ئارىلىقتا. تبين لنا بعد هذا البيان أن القياس الاقتراني يتركب من الآتي. بىزگە بۇ باياندىن كېيىن شۇ روشەنلەشتىكى، ھەقىقەتەن قىياس ئىقتىرانى دېگەن تۆۋەنكى نەرسىلەردىن بىرىكىدىغانلىقى روشەنلەشتى. بىرىنچى، مۇقەددىمەت سۇغرا، بۇ بولۇشى كېرەككەن. بۇ مەتلۇبنىڭ مەۋزۇئىنى ئۆز ئىچىگە ئالغان. مەسىلەن، ئەل ئالەم مۇتەغەييىرۇن دېگەندەك، مەتلۇب نېمىتى؟ ئەل ئالەم ھادىسۇنتى. مۇشۇ ئەل ئالەم ھادىسۇن مەتلۇبنىڭ مەۋزۇئى بولدى. ھادىسە ئۇ مەھمۇل، ئەل ئالەم مەۋزۇ. مۇشۇ مەۋزۇغا يوپۇشتى مانا مۇقەددىمەت سۇغرا. بولسا ئىككى مۇقەددىمەتەيننىڭكى نېمىسى، بۇ مۇقەددىمەت سۇغرا دېگەنچۇ ئىككى مۇقەددىمەتەيننىڭ بىرىنچىسى، ئەۋۋەلقىسى، يەنى سۇغرا ۋە كۇبرادىن ئىبارەت ئىككى مۇقەددىمىنىڭ ئەۋۋەلقىسى، مۇقەددىمەت سۇغرا. ئىككىنچى، مۇقەددىمەتۇن كۇبرا، وهي المشتملة على محمول المطلوب، وهي ثانية المقدمتين. ئىككىنچى، مۇقەددىمەتۇل كۇبرا. مۇقەددىمەتۇل كۇبرا دېگەن شۇ مەتلۇبنىڭ مەھمۇل. مەتلۇب قايسى؟ ئەل ئالەمۇ ھادىسۇن دېسەك، شۇ مەتلۇب بولدى. ئەل ئالەمۇ ھادىسۇن، بۇ مەتلۇب. ئۇنىڭ مەھمۇلغا يوپۇشتىكى، يەنى ھادىسۇنغا يوپۇشتى. بۇ مۇقەددىمەتۇل كۇبرا دېيىلىدۇ بۇنى. بۇ ھەم ئىككى مۇقەددىمىنىڭكى ئىككىنچىسى، سۇغرا كۇبرادىن ئىبارەت ئىككى مۇقەددىمىنىڭ ئىككىنچىسى بولىدۇ دەيدۇ. قايسى؟ ئەل ئالەم ۋە كۇللۇ مۇتەغەييىرىن ھادىسىدىن ئىبارەت بۇ. ئۈچىنچى نەتىجە، وهي التي تلزم من الصغرى والكبرى. بۇ سۇغرا كۇبرانىڭ ئۆزىدىن لازىم كېلىدىغان بىر نەتىجە، مەتلۇب. وحدود القياس ثلاثة. قىياسنىڭ ھەدلىرى ئۈچ. حد أصغر، حد أكبر، حد أوسط دېگەندەك. ھەد ئەسغەر دېگەن نېمىسى؟ مەتلۇبنىڭ مەۋزۇسى. مەتلۇب ئەل-ئەلەم ھادىسۇن، مەتلۇب بولدى، نەتىجە بولدى بۇنىڭ مەۋزۇسى. ئەل-ئەلەم مۇتەغەييىردىن ئىبارەت. بۇ ھەد ئەسغەر. ئىككىنچى ھەددۇن ئەكبەر، ئۇ مەتلۇبنىڭ مەھمۇلىدۇر. ھادىسۇن. ئۈچىنچى ھەددىل ئەۋسەت. ھەددىل ئەۋسەتچۇ ئوتتۇرىدا تەكرار تاپقۇچى. ئەل-ئەلەم ھادىسۇن، ۋە كۇللۇ ھادىسىن جائىزۇل ۋۇجۇد دېگەندەك. نەتىجە ئەل-ئەلەم جائىزۇل ۋۇجۇد دېگەن ئوخشاش مەسىلە. ئۇمۇرۇن يەجىبۇ مۇرائاتۇھا ئىندە تەكۋىنىل قىياس. قىياسنى قۇراشتۇرغان چاغدا بۇنىڭغا كۆڭۈل بۆلۈش، بۇنىڭغا رىئايە قىلىش ۋاجىپ بولغان بىر قانچە ئىشلار، تۆت، بەش خىل ئىشلار باركەن. بىرىنچى، الاتيان بوصف جامع بين طرفي المطلوب حتى يحصل العلم بالنتيجة. نېمە دېسە، مەتلۇبنىڭكى ئىككى تەرەپ ئارىلىقىدا بىر ئىككىسىنى بىر-بىرسىگە باغلايدىغان، جەمئىي قىلىدىغان بىر سۈپەتنى كەلتۈرۈش. بۇ نېمە دېسە، بىر نەتىجىگە بولغان بىر ئىلىم ھاسىل بولسۇن، ئىلىم قولغا كەلتۈرسۇن ئۈچۈن، قولغا كەلسۇن ئۈچۈن دەيدۇ. دېمەك، سۇغرا بىلەن كۇبرانىڭ ئارىلىقىنى باغلايدىغان بىر سۈپەت تېپىلىشى كېرەك. ھېلى دېگەندەك، مەسىلەن، نېمە دېدۇق؟ الحجر جماد وكل إنسان حيوان دېگىلى بولمايدۇ. ئىككىسى بىر سۈپەت جەمئىي قىلالمىدى، بۇ ئىككى تەرەپنىڭ ئارىلىقىنى، مەتلۇبنىڭ ئىككى تەرەپنىڭ ئارىسىنى بىر جەمئىي قىلغۇچ سۈپەت بولمىدى مانىڭدا. دېمەك، مەتلۇبنىڭكى ئىككى تەرىپىنىڭ ئارىلىقىنى جەمئىي قىلىدىغان بىر سۈپەتنى كەلتۈرۈش. شۇ ۋاقىتتا ھەقىقىي ئىلمىي يەكۈنغا ئېرىشكىلى بولىدۇ دەيدۇ. نەتىجىگە، بىر ئىلىمگە، ئىلىم ھاسىل بولۇش ئۈچۈن، نەتىجە بولغان بىر ئىلىم ھاسىل ئۈچۈن مەتلۇبنىڭ ئىككى تەرىپىنى جەملەيدىغان، باغلايدىغان بىر سۈپەت نومۇرىنى كەلتۈرۈش دەيدۇ. ئىككىنچى، تەرتىبۇل مۇقەددىماتى بىئەن تەكۇنە سۇغرا مۇقەددىمەتەن ئەلەل كۇبرا. مۇقەددىمەتلەرنى تەرتىپ بېرىشتە سۇغرا ئىلگىرى بولۇشى كېرەك كۇبراغا. بۇ تەبىئىيكى شۇنداق بولىدۇ. ئۈچىنچى، مۇرائاتۇ شۇرۇتۇل ئىنتاجى كەئىجابى سۇغرا ۋە كۇللىيەتىل كۇبرا بىننىسبەتى لىششەكلىل ئەۋۋەلى مەسەلەن. ئۈچىنچى شەرت نېمە دېسە، نەتىجە بېرىشنىڭ شەرتىگە رىئايە قىلىش. مەسىلەن، سۇغرانىڭ مۇجىبى بولغىنىغا ئوخشاش، كۇبرانىڭ كۇللى بولغىنىغا ئوخشاش شەرت شۇ-دە، ئەنە. شەكلى ئەۋۋەلگە نىسبەتەن، شەكلى ئەۋۋەلدە سۇغرا مۇجىب بولۇشى كېرەك، كۇبرا كۇللى بولۇشى كېرەك. سۇغرا مۇجىب بولۇپ، مەيلى مۇجىبى جۈزئىي بولسۇن، مەيلى. مۇجىب كۇللى بولسا ئەسلامۇ، ھەتتا مۇجىب جۈزئىي بولسىمۇ، مۇجىب بولسا مەيلى. سۇغرا. كۇبرا كۇللى بولسا بولىدۇ، كۇللى بولۇشى كېرەك. كۇبرا مەيلى مۇجىب بولسۇن، مەيلى مۇجىب كۇللى. ھەتتا سالىب كۇللى بولسۇن مەيلى. كۇللىلا بولسا، ئۇ نەتىجىگە ياراملىق بولىدۇ، نەتىجە بېرىشكە دەيدۇ. تۆتىنچى، التحقق من صدق المقدمتين حتى تصدق النتيجة. بۇ مۇقەددىمەتەيننىڭ راست ئىكەنلىكىگە بىر قاتار ئىشەنچ قىلىش. نەتىجە راست بولسۇن ئۈچۈن. مۇقەددىمەتىل كازىبتىن بولۇپ قېلىپ قالسا، نەتىجىمۇ كازىب ياكى ۋەھمىي ياكى زاننىي بولۇپ قېلىپ قالىدۇ-دە. مۇغالەتە، خاتابە، شېئىر، سەپسەتە بۇغا ئوخشاش، ئۇنداق بولۇپ قالمىسۇن دەيدۇ. بەشىنچى، ئىندىراجۇل ئەسغەرى فىل ئەۋسەتى. سۇغرانىڭكى، ھەددىل ئەسغەرنىڭ ھەددىل ئەۋسەتنىڭ ئاستىغا كىرىشى. بۇ ھەددىل ئەسغەرنى ھەددىل ئەۋسەتنىڭ ئاستىغا يوپۇرۇپ، ئۇنى كىرگۈزۈۋالغان گەپ. ئانىڭ ھەددىل ئەۋسەتنىچۇ ھەددىل ئەكبەرنىڭ ئاستىغا يوپۇرۇپ كىرگۈزۈۋالغان گەپ. ئانىڭ كېيىن ھەددىل ئەكبەر بىلەن ھەددىل ئەسغەر ئۈستىگە ھۆكۈم قىلىنىدىغان گەپ. مۇنداق دېمەك، ئۇ مۇباشەرەتەن ئۇ ھەددىل ئەسغەر، ھەددىل ئەكبەرنىڭ نېمىسىگە ئاستىغىچۇ كىرمەيدۇ. ئىللا ھەددىل ئەۋسەتنىڭكى ۋاسىتىسى بىلەن، ھەددىل ئەۋسەتنىڭ ئاستىغا كىرىش بىلەن، ئانىڭدىن كېيىن ھەددىل ئەكبەرنىڭ نېمىسىگىچۇ ئاستىغا كىرەلەيدۇ دەيدۇ. ئەسغەرنىڭ كىرىشى ئەۋسەتقا، ھەتتا چېكىنگەي ھۆكۈم، نېمە دېگەنچۇ، ئەكبەر بىلەن بولغان ھۆكۈم، ئەۋسەتنىڭ ئۈستىگە، ئەۋسەتنىڭ ئۈستىگە ئەكبەر بىلەن بولغان ھۆكۈم ئەسغەرگە چېكىنسۇن ئۈچۈن دەيدۇ. يەنىكى ھەددىل ئەكبەر بىلەن بولغان ھۆكۈم، ھېلىقى ھەددىل ئەۋسەتنىڭ ئۈستىگە قىلىنىپ قالماسلىقى ئۈچۈن، بۇ ئەۋسەتنىڭ ئۈستىگە قىلىنغان ھۆكۈم ئەمدى ئۇ يەردىن يۆتكىلىپ، ھەددىل ئەۋسەتنىڭ ئۈستىگە قىلىنغان ھۆكۈم يۆتكىلىپ، ۋە ھەددىل ئەسغەرغا يۆتكەلسۇن ئۈچۈن سۇغرا، يەنى ھەددىل ئەۋسەت، ھەددىل ئەسغەرنىڭ قاتارىغا كىرىشى لازىم دەيدۇ. بۇ گەپمۇ ئاساسەن يەڭگىل گەپلەر بولىمەن، ئاللا. بۈگۈنكى دەرسىمىز ئىنشائاللا مۇشۇنىڭ بىلەن ئاياغلىشىدۇ. شۇ توختايمىز. يەنە بىر دەرسىمىز كەلگەن قەدەر ئىنشائاللا. قىلىمىز. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.